السلام علیکم، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل ساون ولاگ سرائیں والی تے۔ امید کرینداں میݙے سارے ویور بھرا ٹھیک ہوسو۔ تے ویور، اڄ دا خوبصورت نظارہ، موسم چیک کرو، ٹھڈا ٹھڈا موسم تے تھوڑا تھوڑا سورج ہی نکتا ہے، دھپ ہی نکلدی پئی ہے۔ تے بھائی ثاقب، کیا حال ہن؟ ٹھیک، توں سݨا، اڄ دا کیا پلان ہے، کیا پروگرام ہے؟ اڄ the plan ہے کجھ ویڈیو سوچو، کجھ ویڈیو بݨیندے ہیں، کوئی شارٹ ویڈیو بݨیندے ہیں ݙو ترے تے کوئی ہک فل ویڈیو بݨا گھنوں۔ ہاں۔ تے فنی۔ تے تہاݙا کیا پلان ہے، کیہو جیہا ویڈیو بݨاؤں؟ اساں تہاݙے نال ہیں، جے تک ڄلدو اساں تہاݙے نال۔ اچھا، ول کوئی ویڈیو سوچو ول۔ ویڈیو ڈھیر سوچے ودے ہیں، ٹائم کڈھو ول بݨیندے ہیں۔ اچھا، ٹائم تاں ول کڈھیندے پئے ہیں۔ ویور، میں پیا ویندا گوشت گھنݨ، چونکہ گھر مہمان آئن تے وݙا گوشت گھنݨے انہیں واسطے۔ ویندے پئے گوشت گھندے ہیں تے ویور، اساں پہنچے گوشت والی دکان تے، تے گوشت تلویندے پئے ہیں۔ چاچا ٻیٹھے، ݙو بھائی جان ٻیٹھن، گوشت بݨیندے ٻیٹھن۔ لیکن چاچا ٻیٹھا تے اودا آپ ٻیٹھا کیا نہیں۔ 1500 روپے دا۔ اے وی آئی پی بݨا کے ݙیویں، ٹھیک ہے؟ ویور، گوشت تھی ڳئے ریڈی۔ اے گھنو۔ پیسے گھن گھنو۔ ٹھیک ہے۔ مہربانی۔ ویور، گوشت گھدے گھن اساں، ہݨ ویندے پئے گھر۔ سامݨے نائی دی دکان ہے، کنگھی شنگھی دی ویندے ہیں۔ سامݨے نائی دی دکان، ول اتھوں ڳئے سے، تھوڑا پاݨی شاݨی مارے سے، کنگھی شنگھی ݙتی ہے سے، کنگھی شنگھی ݙے کے تے ہݨ گھر ویندے پئے ہیں۔ ول مہمان کوں گوشت ردھ کے کھویندے ہیں تے تہاکوں ملدے ہیں چھوٹی جہی بریک توں بعد۔ ویور، بھائی عدنان کول آئے سے تے تھوڑا ٻیٹھے رہ ڳئے سے۔ ہݨ بارش دا موسم بݨیا ہے ماشاءاللہ۔ اسمان توں کݨ مݨ وی آندی پئی ہے تے ٻہوں ہی خوبصورت موسم ہے ماشاءاللہ۔ سامݨے ساݙی مسجد ہے، جامع مسجد تے ٻچے شچے لڳا ہن، اڄ عید جلسہ، جلسہ میلاد ہے۔ ویور، بارش چیک کرو، بارش دا موسم چیک کرو، آیا ہے کیا انجوائمنٹ ہے۔ نال جلسہ ہی میلاد ہئی۔ تے ویور، رات دے 1 پئی تھیندی ہے، اساں کھاندے ٻیٹھے ہیں چپس، انجوائے کریندے ٻیٹھے ہیں۔ ٹائم ہی ݙیکھ تو دے۔ اے 1 وڄ 10 منٹ تھیندے پئن۔ بھائی عدنان، اس توں بعد بھائی دانش تھی ڳئے، تہاݙا بھائی جان ناں کیا ہے؟ احمد۔ محمد احمد۔ محمد احمد۔ ویور چیک کرو، چپس کھاندے ٻیٹھے، تساں کھاوݨے تاں آ ونڄو۔ ویور، اساں ہݨ ویندے پئے ہیں، ماشاءاللہ تہاکوں مسجد ݙکھیندے ہیں، جلسہ۔ عدنان بھرا کݙے ویندے پئے؟ بس روٹی دا انتظام کرو، او کھاوݨ ویندے پئے۔ کیا مسجد دیاں لائٹاں وی بند تھی ڳئن۔ ہک بتی ٻلدی کھڑی ہے۔ ماشاءاللہ بتیاں لڳیاں کھڑیاں، باقی پتہ نہیں کیوں بند تھی ڳئن، کیا وجہ؟ ٹائم 1:30 the time تھیندا پئے ویور۔ اے پوسٹر لڳیا کھڑے۔ بتیاں نظر تاں آندیاں پیاں ہوسن تہاکوں۔ دل پہ بارش چیک کرو ویور۔ ویور، اے دفتر ہے مسجد دا۔ ماشاءاللہ مسجد ہے۔ آواز وی تہاکوں آندی پئی ہے۔ کیمرہ تھوڑا میلا تھیا ہویا ہے۔ ویور، اتھاں ٻال پڑھدن، کلاساں ٻالیں دیاں۔ اندر ڳئے ٻال ہوندن، او پڑھدن۔ میں ویندا پیا، میݙی آواز آسی تاں کہنا ول تہاکوں میلاد ݙکھیندے ہیں۔ گزارا ہو نہیں سکتا۔ اجالے میں اندھیرے کا گزارا ہو نہیں سکتا۔ نبی کا نام لیوا بے سہارا ہو نہیں سکتا۔ محمد رسول اللہ، محمد رسول اللہ، محمد رسول اللہ، محمد رسول اللہ۔ ویور، ساݙی اڄ دی ویڈیو تھیندی ہے اتھائیں سٹاپ۔